السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، ٹینٹ دی دکان ہے؟ ٻیا ہسپتال ہے؟ نہ، نہ، میرے آکھݨ دا مطلب ہے جو اے ٹینٹ دا سامان پئے نا سارا۔ جی ہاں، جی ہاں۔ بھائی جان، مالک کتھاں ہے؟ اے مالک کھڑے سئیں۔ او سئیں، مالک اللہ دی ذات ہے، توں بھولو کون تھیندیں؟ ایویں ڳالھ آ ڳئی ہے، میں کہ کر ݙیوں۔ ایویں کر ݙیوں۔ چلو اندر۔ ہاں، سامان ݙکھاؤ۔ اے بھائی جان، اے پہلے سرکس وچ کم کریندے ہاوے؟ کیوں سئیں، رچھ ٻیٹھے اتے؟ نہ، نہ، میرے آکھݨ دا مقصد ہے جو بھئی اے بانس شانس پئن نا، پائپ شائپ، اے سرکس وچ لڳے کھڑے ہوندے نا۔ سرکس لڳے کھڑے ہوندے؟ اے تمبو کیڑھی شے تے کھڑدے؟ اے تمبو کیا تے کھڑدے؟ کیا نہیں پتا؟ کائنی، اساں ݙٹھا کائنی نا کݙاہیں ہے جی۔ کوما چ رہ ڳئے ہو، اے ݙیکھو، بانسے تے کھڑدے۔ اچھا، بانسے تے کھڑدے۔ او پہلے تاں ہݨ وݙے وݙے پائپ نہیں آ ڳئے، او وچ ایویں اڑیندن چا تے اتوں ایویں کھڑ ویندن۔ بھائی جان، تساں ایں معلومات گھندے پئے، تساں اپݨا سامان گھنݨا ہے یا کرایہ تے چاوݨا ہے؟ نہ، او نہ۔ سٹور اچ پئے۔ نہ، نہ، شادی دا سامان بک کراوݨا۔ تے ݙیکھو۔ اے پلیٹاں کتھاں ہن؟ اے پلیٹاں ہن، ٻیا اے کیا ہے؟ ݙیکھو، تھال ہن۔ اے کڈھو نا، ٻاہر کڈھو، کوئی ݙکھیسو تاں۔ اللہ اکبر، ٻاہر کیا کڈھوں، ٻاہر کھلی کھڑی ہے۔ اے پلیٹاں ہن؟ کیا؟ اے شادی واسطے تاں نہیں، میکوں تاں لڳدا کوئی خرید واسطے ہن۔ او بھائی، ہیلو۔ مشہور دکان ہے جتھاں کرایہ کھڑی پورے علاقے دے وچ۔ اچھا۔ ہاں جی، بدلی ٹینٹ سروس۔ واہ۔ اپݨی ہے۔ واہ واہ، اپݨی ہے۔ وݙے وݙے سرداریں دے جیڑھا سامان اتھوں بک تھی تے ویندے۔ اچھا۔ جی ہاں۔ میں ہی تہاݙی تعریف سݨ تے آیا کھڑاں۔ تساں اے ݙسو بھئی ارینجمنٹ چوکھے بندے دا ہے۔ بھائی جان، الحمدللہ کھمدے پیندے فیملی دے ہیں۔ جی ہاں۔ ساݙی ٻہوں وݙی برادری ہے، 3000 بندے دا ارینجمنٹ ہے۔ شادی ہے، جلسہ ہے؟ نہ، بس سئیں، برادری ساݙی اتنی وݙی ہے نا۔ اچھا، اچھا۔ ہاں، اساں ساری زندگی ٻئیں دیاں شادیاں بھرے سے۔ ہاں۔ ساݙے گھر پہلی شادی ہے۔ اللہ خیر کرے۔ ٻہو تساں سامان لکھوا گھنو میکوں۔ اے، سامان ݙیکھ نہ گھنوں آ پہلے۔ پترا، سامان کیا ݙیکھسیں؟ رشتہ گھنݨ ہے جیڑھا پہلے ݙیکھسی، سامان جیں ویلے تہاکوں ݙیسوں ݙیکھ گھنیں۔ اچھا۔ ہاں۔ ایویں ہوندے کیا؟ ایویں ہوندے۔ اچھا۔ ٻہو۔ نہ، میں کہیا کوئی صفائی ستھرائی دا پتہ لڳ ونڄے بھئی سامان کینجھا ہے۔ کیا ہے، سامان کوں ویچݨا ہے تے کیا روٹی کھواوݨی، کیا کرݨا ہے؟ اچھا، چلو، ٻہو، ٻہو، ناراض نہ تھیوو، ناراض کیوں؟ تشریف رکھو، تہاکوں میں ݙس ݙیواں ہک ڳالھ۔ جی، جی۔ 3 مہینے پہلے میرا دماغ دا آپریشن تھئے۔ اللہ اکبر۔ خیر ہے، کوئی توں ڈھے پیا ہوے، کوئی ایکسیڈنٹ تھیا؟ اللہ خیر کرے، کرسیاں میرے اتوں ڈھے پیا تے میں 3 مہینے رہ ڳیا میں ہسپتال وچ۔ اچھا۔ تے گھٹ ودھ میرے نال ڳالھ نہیں کرݨی، میں سر ہی پاڑ ݙیندا رہندا۔ نہ، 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 آپاں لڑائی والے پاسے ونڄݨا ہی نہیں۔ ہاں، ہاں۔ آپاں تاں خوشی دے موقع تے آئے ٻیٹھوں نا، آپاں تاں شادی والیاں ڳالھیں کرݨے ہیں نا۔ لکھواؤ۔ جی ہاں، اے اپݨا 3000 بندے واسطے چوکھیاں پلیٹاں لڳ ویندیاں رہندن۔ بھائی جان، پلیٹاں ہݨ تساں ݙسݨے نے میکوں، 3000 بندے واسطے 3000 پلیٹاں چوا گھنو۔ واہ، صدقے ونڄاں، تیکوں میرے خیال ہے کم دا پتہ کائنی ٹینٹے والے دا۔ کیوں؟ او 3000 بندہ جو ہوسے، اوندے زردے دی پلیٹ علیحدہ ہوندی ہے، گوشت دی علیحدہ ہوندی ہے، او علیحدہ علیحدہ ترے پلیٹاں ہوندن نا، ترے آئٹم ہن نا۔ اوئے ابا، ہݨ میکوں کیا پتہ تساں کتنے ڈشاں رکھی کھڑو؟ ایہو تساں پچھو ہا نا سئیں، اساں ݙسوں ہا۔ میرے خیال ہے تہاݙا نواں نواں کم ہے۔ اصل آپریشن تھئے نا دماغ دا۔ او ہاں، سوری، سوری، میں بھل ڳیا ہاں۔ پلیٹاں کتنے کروں سئیں؟ پلیٹاں سئیں، 3000 بندے دیاں پلیٹاں، ہک وݙا سائز رکھو چا، ہک چھوٹا رکھو چا، درمیانہ، ہک فل چھوٹا رکھو چا۔ اچھا۔ ترے سائز رکھو چا، 9000 پلیٹ بݨدی ہے۔ 9000؟ اے سئیں، میکوں تاں لڳدے جیویں دکان تہاݙی ہے، میرے گھر تہاݙے کنے 900 کائنا ہوسن پلیٹاں۔ او سئیں، گودام وچ پئے مال، گودام وچ پئے، مل ویسے تہاکوں۔ گودام وچ کیوں رکھی کھڑو؟ اتھے ہی رکھو، لوکیں کوں مطمئن تھیون جو بھئی انہاں کنے اتنا سامان ہے۔ او بھائی جان، مٹی تھی ویندے سارا، اتوں کور کر تے رکھی کھڑوں پچھے تے۔ ہاں، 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 اے چنڳا۔ اچھا بندے وے تساں۔ اچھا، اچھا۔ 9000۔ 9000 پلیٹ لکھو۔ لکھیج ڳئی۔ اوندے کیتے چمچ کتنے آمسن؟ چمچ تساں 12000 کر گھنو۔ 12000؟ ہاں۔ 12000 کیا واسطے؟ او میاں، او صرف زردہ کھمسن، پلا کھمسن اوندے نال نا۔ کوئی پتہ نہیں، ݙوہیں ہتھیں نال ہی کھا سڳدے نا۔ نہ، نہ، چمچ، او صرف زردے والا آئٹم والا رکھو، 3000۔ 3000 چمچ۔ 3000 چمچ ہوسن تہاݙے کنے؟ چمچے ساݙے کنے ڈھیر ہن۔ اچھا۔ ہاں، ہاں، یقین منو، اے سیاسی چمچے ہن۔ اچھا۔ سرکاری چمچے ہن۔ ہر قسم دے ساݙے کنے چمچے ہن بھائی جان۔ او دماغ پٹی جی، میں کھاوݨ والے چمچے دی ڳالھ کرنا ٻیٹھا، توں ول او ٻئے چمچے کوں چا گھدی۔ ہاں، تے ساݙے کنے چمچے نہ ہوسن؟ میں ہنیں دی ڳالھ کرنا پیا، چمچے ساݙے کنے ڈھیر ہن۔ ڈھیر ہن؟ ہاں۔ او اتھاں نظردا کوئی کائنی پیا نا۔ اللہ خیر کرے۔ میں کھلواوݨ والی ڳالھ کیتی ہے۔ ہاں، ایہو جے کھلواوݨ والی ڳالھ کرݨی ہے، کیونکہ تیکوں پتہ 3 مہینے پہلے آپریشن تھئے۔ نہ، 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 خوشی دے موقع تے ٻیٹھو، کھلݨیاں ڳالھیں ہوسن۔ اے بھائی جان، اپݨا 3000 چمچ لکھ گھنو۔ 3000 چمچ سئیں۔ ڈونگے ہن؟ جی ہاں، جی ہاں۔ تے لکھ ڈونگے، اوئے ڈونگے دے منہ والا۔ میکوں آکھی؟ کائنا۔ ہلا تیݙے میرے علاوہ کوئی ہے کائنا؟ آہدا کی کوئی پئیں؟ مذاق کیتے، مذاق کیتے، کھلواوݨ کیتے۔ تیݙی میری مذاق ہے۔ اٹھی، اٹھی، اٹھی۔ او سائیں۔ اٹھی، میں سواری نہیں لینا۔ او سائیں بس، معذرت، معذرت۔ او میں کہ خوشی دے موڈ وچ ٻیٹھا نا، شادی ہے نا ساݙے گھر پہلی۔ ہوں وجہ توں میں ولا خوشی ہے، توں نکلیا ڳئے۔ حالی ہݨے ݙسائے میں۔ 3 مہینے پہلے میرا علاج تھئے، میکوں ولا پاڳل کرݨ آ ڳئی۔ کیا ہے؟ میرے نال مذاق نہیں کرݨی۔ آپاں نہیں کریندے۔ ہاں۔ ساکوں پتہ، میں پہلے چیک کرݨا پیا، میں اگر مذاق والے وے تاں تہاݙے نال مذاق کریسوں۔ چیک کیوں کرݨا پیا؟ توں ڈاکٹر ہیں؟ نہیں، نہیں، میں کہیا اگر تساں ہے وے مذاق دے موڈ وچ تاں ولا کریسوں، نہ تاں بجھا ݙیو۔ کیکوں بجھا ݙیو؟ مذاق کوں، مذاق کوں۔ مذاق کوں بس بجھا ہی ݙے، سمجھ آئی؟ بس ݙے ݙتے۔ ہاں، ہݨ ڳالھ نہ کرے، اپݨا سامان لکھوا چپ کر تے۔ چپ، چپ۔ او نہ ہووے تیری لاش ونڄے اتھوں۔ بدمعاش ہی ہیں۔ بدمعاش ہی کائنی، پاڳل ہاں میں۔ میں پاڳلیں کنے وس چ آ ڳیا پہلی شادی وچ۔ ہاں۔ اے بھائی جان، کرسیاں ہن، کرسیاں؟ ہاں جی ہاں، اے کرسیاں جنہاں تے ٻیٹھے وے۔ ٻیا میں سلھیں تے وی لہی ٻیٹھاں تو۔ یار، اے کرسیاں تاں میلیاں بلا ہن۔ اے کرسیاں دا صاف ستھرے ہن؟ کرسیاں میلیاں ہن، تساں چٹݨے ہن۔ نہ، نہ، صاف ستھریاں نہیں ہوندیاں۔ ویڈیو وچ ݙیہدوں نا، رنگ برنگیاں ہوندیاں ہن۔ اے رنگ برنگیاں تاں کائنی۔ او بھائی جان، رنگ برنگیاں کرسیاں نہیں ہوندیاں، کپڑے اتوں پوا تے ݙیندوں، ساݙے کنے پن پچھوں۔ اے کپڑا پوا تے ݙیندو؟ جی ہاں۔ کرسیاں چوری دیاں ہن، کوئی سنڄاݨ نہ گھنے۔ میں تاں چور لڳدا؟ نہ، نہ، میں کہ کپڑا۔ نہ، نہ، میں چور ہاں۔ نہ، نہ، میں کہ کپڑا جو پویندو، میں کہ پتہ کوئی چوری دا مال ہووے، کوئی سنڄاݨ نہ ونڄے۔ ڈیکوریشن بݨدی ہے، خوبصورتی بݨدی ہے، تاں پویندو، او چیتے رلنی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مک ڳئی، مک ڳئی۔ کرسی لکھ، کرسی لکھ۔ لکھیندا پیا میں کرسی، ہݨ لکھیندا پیا، اگر کوئی ڳالھ کیتی میں چا تے مار ہی سڳدا۔ اچھا، اے 3000 بندے کیتے چوکھی کرسی چاہیدی ہوسی۔ 6000 کر گھنو۔ چھی، ہک ہک کرسی تے، ݙو ݙو کرسی تے بندہ سمیسوں؟ تے برادری دور توں آ سڳدی، تھکی ہوئی ہووے، سم سڳدی ہے۔ او بھائی، ہک ہک کرسی تے ہک ہک ڄݨا ٻہندا رہندے، سمدا نہیں رہندا۔ چلو ٻلہا ݙیو، ساݙا کیا ہے؟ دماغ دا آپریشن تھئی، میں تاں کوئی کیا؟ وݙا آپریشن کرواویں ہا۔ کون، میرا؟ دماغ دا وݙا تھیا نہ ہوسی نا، وݙا پورا کھولیا اس نے سر۔ کیوں کھولیا اس نے پورا سر؟ کیڑے پے ڳئے سر وچ، کیا ہے؟ میرے نال بدتمیزی نہیں کرݨی، بس اوئے جیڑھا ݙسائم تیکوں جو آپریشن تھئے میرا۔ سوہݨا، گاہک نال خوشی خوشی ٻویندے، کیونکہ اساں خوشی دے موقع تے، شادی دے موقع تے آئے ٻیٹھوں۔ اساں خوش تاں تساں خوش، اگر تساں چڑسو تاں اساکوں اونویں ولا چڑݨ دی عادت ہے۔ آپاں آہدوں لڑائی نہ پوے، آرڈر لکھو۔ ݙیکھو بھائی جان، تہاݙی اے خوشی۔ جا۔ میں نہیں چاہندا کہ تہاݙی خوشی تھیوے تے میری فوتگی تھیوے۔ نہ، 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 خوشی تھیسی انشاءاللہ، اللہ کرے تہاݙے گھر ہی خوشیاں تھیسن۔ شادی تھئی ہے تہاݙی؟ جی ہاں، چھی ٻال ہن۔ 3 مہینے پہلے آپریشن تھئے، تاں تاں میں آ تے دکان تے ٻہہ ڳیا۔ 6 مہینے دا میکوں ریسٹ ݙسائی ڈاکٹر نے۔ توں او کر گھنو ہا، دکان ضرور کھولݨی ہے۔ کھاؤں کیا، کھاؤں کیا؟ مٹی کھا گھنو ہا۔ نہ کو تا، میں سجا کو کیا ہے؟ ہݨ چھتے دے تیکوں ݙسائم میں۔ کھلو۔ اے ݙیکھ نا، کھلدا چنڳا لڳدا۔ کھلدے وے تاں ایویں لڳدا روندے ٻیٹھو۔ اے تھی ڳیا سئیں۔ ہاں، ہاں، لکھیج ڳئے سئیں۔ ہݨ کیا بچدا پئے باقی؟ اے تمبو چوکھا لڳسے 3000 بندے دا۔ میٹر دے حساب نال ݙساں یا فٹ دے حساب نال؟ نہ، نہ، تہاکوں تاں پتہ ہوسے نا۔ او ساکوں پتہ ہے۔ او ٹینشن توں چھوڑ ݙیو۔ ٹھیک۔ اساں ہکو کپا لا رہے سوں، بندے وچ آ ویسن۔ چھوڑ ݙتوسے۔ ہاں۔ اے تلوں گلماں وچھدن یا قالین وچھسن؟ ساݙے کنے قالین ہن۔ گلماں فوتگی دے وچھدن۔ اللہ معافی۔ ہاں، دور رہو اوندے نہ، نہ، بھالو۔ ہاں۔ اے تساں اپݨا او والا قالین وچھیسو؟ جی ہاں، جی ہاں۔ 3000 بندے کیتے چوکھا قالین لڳدے۔ او بھائی، اساں کیا اوندے سوٹ بݨواوݨے توں چوکھا قالین لڳدے، وچھا ݙیسوں تہاکوں۔ سامان سارا اوکے تھی ڳیا؟ اوکے تھی ڳیا۔ ٹھیک ہے۔ ہݨ آپاں فائنل کروں ایندا۔ جی، جی۔ اے کرایہ بڑھاؤ ہاں، ایندا کیا بݨسے؟ ہک منٹ، ہک منٹ، فون آ۔ ہیلو؟ ہاں ادا۔ کݙے ڳئے وتو؟ پھسائے ہونی کنے؟ کیا بݨیا؟ اچھا، اپݨی شادی نہیں آمدے؟ ولا ہوندے پچھوں چوکھے گھر ٻاہندے پئے نا۔ ہاں، 10 گھر۔ پکی ڳالھ ہے، اے کینا آمسن شادی اچ؟ یار مناؤ تاں ہا، نہیں منیندے۔ چلو ٹھیک ہے، ہݨ وݙے وے، تساں آہدے پئے تاں چلو بھا لو، نہیں آمدے تاں نہ آون۔ ٹھیک ہے، میں سامان لکھویندا پیا شادی دا۔ ہاں، ٹینٹ والے کنے آیا ٻیٹھاں، ہک منحوس ہے، اپݨا بندہ، اپݨا یار ٻیٹھے۔ ہاں ٹھیک ہے، میں ولا کرینا ڳالھ۔ منحوس کیکوں آکھی؟ اوئے یار، او پرلے کوں آہدا ٻیٹھا ہم، جیڑھا او فون کیتے سو، نحوست والی خبر ہے نا۔ او ساݙی برادری اچ او اپݨا گھر رسیا ٻیٹھے ہن۔ اوں گھر کوں مناوݨ ڳئن، اوندے پچھوں 10 ٻئے ٻہہ ڳئن۔ پریشان نہ تھیوو، اے رسے وے منیجے چلدے رہندن۔ ٹینشن نہیں گھنݨی، 90,000 روپے تہاݙا کرایہ بݨیسی۔ 10 گھریں دے وچوں چوکھے بندے ہن گھٹے۔ ہر گھر 10، 12 بندے تاں ہوندن۔ ایویں کرو، 120 بندہ گھٹا ݙیو۔ 1000 ݙے ݙیو۔ نہ، نہ، یعنی او شادی نہیں آمدے پئے، اوندے چوں سامان گھٹاوݨا 120 بندے دا۔ نہ، بندے دا آکھے نا، پتہ نہیں بندے مرویندو میں میرے کولوں۔ ہاں، نہ، نہ۔ سامان کیا واسطے گھٹا ݙیوں جی؟ صحیح، جیلے امسن کائنا ضائع تھیسی نا، اساں کیا کیتے اتنا زیادہ سامان چواؤں؟ 120 بندے دا سامان وچوں کڈھو، ڈونگے ہی کڈھو، چمچ ہی کڈھو وچوں، پلیٹاں ہی کڈھ ݙیو۔ اے حساب ولا بݨاواں میں؟ لکھدے آؤ نا جو بھئی اے کڈھیج ڳئے۔ کرسیاں ہی گھٹا ݙیو، 120 بندے دیاں بھڄا ݙیونے۔ نی امدے شادی نہ آون، اساں کینا ویندے رہسوں آئندہ۔ اے گھٹیج ڳئے سئیں۔ ٹھیک ہے۔ ترے جگہ، اے ہݨ تہاݙا سئیں، اے بݨ ڳئے 65,000 روپیہ۔ 65,000؟ جی ہاں۔ ٹھیک ہے، اے پیسے اتنے کائنی، پیسے تساں بالکل جائز لئی ٻیٹھے وے۔ جی ہاں۔ حالانکہ 2، 2.5 لکھ بݨنا چاہیدا، اگر 3000 بندے the arrangement, کوئی وݙی دکان تے ونڄاں ہا تاں۔ نہ، نہ۔ تہاݙی تاں نکڑی دکان ہے نا۔ بس۔ اوئے یار، بھا لڳا، ولا فون آ ڳیا۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، فائنل نہ کریجو۔ ہیلو؟ ہاں، ملیر سݨا۔ اچھا، او گھر کائنی امدا پیا؟ آہدے کیا ہے، بھنڈݨ کیا ہے؟ ساݙی پہلی شادی ہے، اساں سارے دیاں شادیاں بھگتائے سے، ہݨ ساݙی شادی دے اتے ہݨ او ہی نہیں امدا، او ہی نہیں امدا۔ امسے کون؟ چوکھے گھر؟ اچھا، تری گھر ٻئے او کیا نام سن؟ انہاں دے پچھوں۔ وݙے چندرین یار، ساݙی خوشی ہے نہ ساہندے بابا۔ یار، اڄ تاں منحوس خبراں آمدیاں پن، پتہ نہیں میں کیڑھے منحوس بندے نال ٻہہ ڳیاں۔ میرا مطلب ہے، پچھوں ݙیکھ آیا کہیں دی، پچھوں۔ سویرے شیشہ ݙٹھا ہوسی۔ اچھا، نہ، شیشہ تاں کنگھی کینسے ݙے، ݙیکھوں کیا۔ ہݨ ایویں کرو بھائی جان، چوکھے گھر آہدے پئے ہن، سݨدے ٻیٹھے ہوئے فون؟ میں ایہو جے کائنی سݨدا رہندا۔ تری گھر ٻئے نکل ڳئے وچوں۔ تری گھریں دے وچ چوکھے بندے ہوسن۔ وݙے وݙے، وݙے وݙے لاؤ، چھوٹے ٻالیں دی خیر ہے۔ اٹھ بندے ہی لاؤ۔ ہاں۔ تاں ولا وی 300 بندہ بݨدے۔ 300 بندے دا سامان ٻیا کٹو وچوں۔ نی امدے تاں یار شادی نہ آون۔ یار ہݨ برادری جو رسی ٻیٹھی ہے، اساں ایویں تیرا سامان خالی منگوا رکھوں، فائدہ کیا ہے؟ بےعزتی ہے نا۔ کیڑھی چندری برادری نال تعلق ہے تیرا؟ او بھائی، ساݙی برادری کوں کجھ نہ آکھیں، میں مریساں ایویں چاٹ، لمبیا کھڑا ہوسیں۔ اچھا۔ خاندانی لوگ آئے اساں۔ ہاں، او تاں لڳدا پئے میکوں۔ کڈھ توں 300 بندے کڈھ۔ 300۔ حالی توں پہلے مکی کائنی تے پہلے ساݙے خاندان کوں پڑھݨ پئے ڳئیں۔ کڈھ ایکوں۔ ٹھیک ہے، 300 پہلے کتنے کڈھیا ہاویں؟ 200۔ ہاں، 200 کڈھیا۔ 500 بندہ اے نکل ڳیا، بھا لڳا سی، بھنڈا نکل ڳیا، توں چنڳا تھی ڳیا، شادی سوہݨی تھی ویسے۔ مبارک ہووے، تیرا 35,000 روپے ہݨ ٹوٹل بݨے۔ واہ واہ، بس سمجھو ایہو اپݨا ہݨ فائنل کرے دے۔ ہک منٹ، ہک منٹ۔ ہیلو، ہاں منیری۔ کیا ابے نال؟ ہاں، کرا ڳالھ ابے نال کرا۔ ہاں، ہاں، ابا میں ٹینٹ والے کنے ڳیا ٻیٹھاں۔ اچھا۔ اچھا۔ چلو سئیں ہݨ وݙے وے، جیویں تہاݙی بہتری ہووے۔ ہاں، تساں تاں بہتری سوچی ٻیٹھے ہوسو۔ چلو ٹھیک، ٹھیک ہے ابا، ٹھیک ہے۔ ادا۔ جی۔ برادری دے ݙو ترے گھر جیڑھے رسے ہن نا، ہاں۔ ابے دا ہاں ترٹ ڳئے۔ اچھا۔ ابا آہدے جیویں آپاں دھوم دھام نال شادی کرنی ہئی، ہݨ اوویں نہیں کریندے پئے۔ اچھا۔ ہݨ ابے دا ہاں ترٹ ڳئے۔ او آہدے ابا ہݨ وݙی شادی کریندے ہی نہیں سے۔ اچھا۔ حال او جیڑھی برادری ساݙے نال رس ڳئی تاں اساں ہی ہݨ شادی چھوٹی کریندے پیوں۔ شادی ہݨ چوکھے بندے دی رکھیسے۔ توں ایویں کر، 700 بندے دا بݨا حساب۔ 700؟ ہاں، وچ سامان سارا کڈھ، ہݨ 700 والا حساب بݨا، ہاں۔ ݙیکھ گھن، میرا پورا ورقہ خراب تھی ڳئے تیرے چکریں دے وچ۔ او یار، ہݨ برادری جو رس ڳئے، شکر ہے ٹائم نال فون امدے کھڑن۔ نہ تاں اساں سامان چوا کھڑوں، ساݙی تاں علاقے بےعزتی تھی ونڄے ہا نا۔ ݙاڈھی اوہ عزت ہے۔ ہیں؟ پتہ لڳدا پئے، فون توں پتہ لڳدا پئے۔ اچھا، اچھا، بݨا، بݨا، 700 والا حساب بݨا۔ ڈونگے شونگے وچوں کڈھ، چمچے کڈھ، سارا کجھ وچوں، پلیٹاں ہی کڈھ۔ 700 دے ہݨ بݨا۔ کیا ٹوکریں چ روٹی ݙیسو انہیں کوں؟ او یار، 700 بندے کوں تاں روٹی کھواوݨی ہے۔ ہاں، 700 بندے دا لکھیساں نا۔ دماغ پٹی جی، دماغ دا آپریشن کروائی، کوئی ٻیا کروا گھنے ہا۔ دماغ دے بارے چ میرے کوئی ڳالھ نہ کریں۔ کون کیتے؟ ہاں، ایویں تیکوں ݙس رہیا۔ نہیں، نہیں، کھلو۔ ہاں۔ کھلسو بیٹا نا، ڳالھیں چنڳیاں تھیسن۔ جی، جی، اے 750 بندے دا۔ 700، 700، 50 توں اپݨے گھروں گھن امسو کیا؟ 700۔ 700 آکھیم سئیں، تساں سݨدے میرے خیال گھٹ ہے وے۔ اے دماغ دے نال نال کنے والے پاسوں صفائی کرواؤ۔ 700 بندہ۔ ٹھیک ہے، ایکوں فائنل کر بس۔ اے 700 بندہ۔ ہاں، ہاں۔ رناں چوکھے لکھݨے۔ او بھائی، 700 دے وچ رناں ہی وچ ہن۔ ٻال چوکھے۔ او یار، ٻال ہی ہوسن، مڑ ٻال کرسیں تے ٻہسن۔ توں بقایا صرف وݙے وݙے دا حساب بݨا، 700 بندے دا۔ اے 700 بندے دا حساب تھی ڳیا جی، ٹوٹل تہاݙا ہݨ بݨ ڳئے 25,000۔ 25؟ جی ہاں۔ چلو، چلو، اے تاں چنڳا بݨ ڳیا، 25,000 دا بس، میں تاں ہݨ ایڈوانس ݙیوں۔ ویسے احتیاطاً ہک واری ابے کوں فون کر گھناں، چنڳا ہوندے، وݙیں دی ڳالھ دا ٻیا مزہ ہوندے۔ او تاں ٹھیک ہے، پر جیڑھے آئے او تاں خیری کائنی آئے فون۔ ہک میں، او نہ، نہ، او خوشی دا موقع ہے میاں۔ ہاں، توں خوش تھی بھائی۔ ہاں، بس سئیں۔ ٹھیک ہے، ولا میں اپݨا ٹینٹ والی دکان تے آیا ٻیٹھاں۔ ولا ہݨ فائنل کریندے پیوں، 700 بندے the arrangement کیتے سے، اوندا ایڈوانس ݙیندا پیا ولا، ہاں۔ ٹھیک۔ کیا؟ نہ کرو بس سئیں۔ چلو سئیں، ہݨ وݙے وے، آپ ٻیٹھو ہݨ توں۔ اساں کیا آکھ سڳدوں، اساں تہاݙے ٻال ہیں۔ ایکوں کٹ سارا۔ ولا کٹاں؟ کٹ۔ اے گھن۔ ابا آہدا پئے، ہاں۔ بس ہݨ شادی آپاں بالکل ہݨ چھوٹی کریندے پیوں۔ ہاں۔ صرف 100 بندے دا ارینج کرݨے، 100 بندے the system بݨا جو چوکھا سامان امسی۔ ولیمہ ہے، جنازہ رکھی کھڑو، جنازے 300-400 بندہ آ ڳئے۔ او جنازہ تیݙا پڑھیجے، تیݙے ٹٻر دا پڑھیجے۔ ساݙی مسے مسے پہلی خوشی ہے، ساݙے اتے جنازے دا ڳالھ ہی کرݨ پئے ڳئی، او دماغ پٹیجی۔ اچھا، دماغ میݙا پٹیجے۔ او 3000 بندے توں شروع تھی، 100 تے آن کھڑئی۔ آیا تاں ایویں آوے جو دکان مول گھن گھنسے۔ ہیں؟ 300 کڈھ، 200 کڈھ، 400 کڈھ۔ اوئے، توں چنڳا تھی ڳئے، اتنا سامان ذلیل کرواں تے سارا کجھ چواں، اڳوں ساری بےعزتی تھیوے ہا نا۔ چنڳا ہے، توں فون آ ڳئے، ڳالھ تھی ڳئی ہے، سارا کجھ فائنل تھی ڳیا نا۔ 100 بندے the advance بݨا، اپݨا سارا بل بݨا تے ایڈوانس تیکوں ݙیواں میں۔ ایڈوانس ݙیواں۔ اتنے میرے کول بندے کڈھوائی، میکوں لڳدا دہی دا پوترا میں۔ کر، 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 100 بندے کڈھ۔ 100 ہݨ پکا ہے؟ 100 بندہ بلکہ رکھ، میرا دماغ ہی۔ کتھاں رکھاں، میرے کنے اپݨی رہائش کینی پوری۔ اوئے یار، شادی دا 100 بندے دا سامان بݨا۔ 100 بݨاواں؟ ہاں، 300 پلیٹ لکھ۔ 300 پلیٹ۔ ہاں، نال اپݨا 60 چمچ۔ 60 چمچ۔ تے اپݨا تمبو، او تاں تہاݙا اپݨا سسٹم ہے۔ بس 100 بندے the system final تھی ڳیا۔ نہ، نہ، 100 بندہ تہاݙا برآمدے جاوے، تمبو ہی کینسل کر ݙیندوں۔ بل بݨا یار، دماغ نہ پی، اڳے میرا دماغ شارٹ تھیا ٻیٹھے، برادری اکی اڄ ساݙا بس ساری خوشی کوں، ساری کوں نظر لڳ ڳئی ہے۔ تساں جتنے لوکیں دا شادیاں کھاتے وے، کہیں کوں نیندر ݙیوو تاں کوئی آوے ہا۔ او یار، اساں سارے کوں ݙتے سے، ساݙے والی پتہ نہیں کیاں بھنݨ پیا ٻیٹھے۔ 100 بندے دا بݨا۔ اے کیا بݨاواں؟ او یار، اچی دا بل بݨا یار، دماغ نہ کھا۔ اچی دا ڳئیڑا۔ نہ تیرے کنے آواں ہا، نہ ساݙی آئی اتنی برادری رسے ہا، ڳالھ ساری۔ او میں رسائی ہاں، میں گھر والے دروازہ کھڑکا کھڑکا تے انہیں کوں آکھیا، سئیں جناب نال رسو، نہ آؤ انہیں دی شادی تے۔ میری کوئی دشمنی ہے تیرے نال؟ بھائی صاحب، تہاݙی کوئی دشمنی کائنی۔ کوئی شکلاں اینجھا منحوس ہوندن جنہیں کنے بندہ ویندے تے پچھوں سارا کم وڳڑ ویندے۔ نہ میرے شکلاں منحوس ہن۔ نہ، نہ، نہ۔ توں ٹیپو سلطان ہی۔ نہ، نہ، نہ۔ نہ توں جنگل لڑی کھڑی۔ نہ، نہ، انج ڳالھ کائنی بھائی جان۔ میں آکھݨ دا مقصد آ ہا جو پچھوں دماغ پٹیج ڳئے نا، ڳالھ ہی میں نکلی ڳئی۔ ناراض نہ تھیوو۔ دماغ پٹیج ڳئے، چیتا پی ڳئی میرا توں۔ 3000 بندہ کتھاں، 100 بندہ۔ اچھا یار، توں 100 دا تاں ہݨ بݨا، ایہو فائنل کر تے میں ݙیواں پیسے۔ ایندے کولوں زیادہ بندے تاں قبضے تے ہوندن۔ توں سارے پیسے گھن بس۔ سارے پیسے گھن۔ 15000 روپیہ۔ او 15000، 3000 بندے دا 95000 آ، 100 بندے دا 15000۔ یار، توں اتنے بندے گھٹائی، میں کوئی ڳالھ کیتی ہے؟ میں تھوڑے پیسے ودھائے، تیری دھاڑ نکل ڳئی ہے۔ او یار، او تاں چلو برادری سارے نال کر ڳئی، توں تاں اپݨا بݨ، توں سارے نال برادری والا سلوک رکھی ٻیٹھی۔ 5000 ݙے یار، 5000 بݨدے۔ بس ٹھیک ہے، 5000 تیرا فائنل تھی ڳیا۔ ہاں جی، ݙیو ایڈوانس۔ ٹھیک ہے بھائی جان، ایڈوانس ݙے۔ یار، سیاݨا بندہ لڳدی، وݙے وݙے ہوندن، ہک واری ابے کوں فون کر گھناں سہی۔ اوئے نہ کر ݙیکھ۔ نہ، نہ، ہݨ تاں اے تاں فائنل ہے، اے تاں میری ڳالھ تھی ڳئی تیرے نال۔ ݙے گھن۔ صحیح ہے، فائنل ہے، بس اونویں ابے کوں پچھ گھناں جو بھئی فائنل ہے ہݨ بس۔ اے ابے کوں نال گھدی آویں ہا۔ اوئے یار، ابے کوں ٻئے کم تھوڑے ہن، وݙی شادی ہے ساݙی۔ ہاں، بہت وݙی ہے، ہݨ نہ آکھو۔ ہیلو، ہاں ابا، ٹھیک ہے ولا، ہاں؟ ہاں، ایڈوانس ݙیندا۔ اچھا۔ چلو ٹھیک ہے، تساں وݙے وے ہݨ، جیویں تساں آکھسو ساݙا ہݨ کیا۔ ہاں جی۔ بھائی جان۔ جی۔ ابا آہدے شادی بالکل سادگی اچ کریندے پیوں۔ ہاں۔ ہک دیگ صرف مرویندے پیوں، ہک دیگ نال چوکھیاں پلیٹاں بھیج سڳدو؟ ہک دیگ تے آ ڳئی ہے ہݨ تہاݙی کہاݨی۔ یار ہݨ پچھوں ابے دا جو دل ترٹیا ٻیٹھے، ہݨ وݙیرے دا آکھیا نہ منوں۔ اوئے ابا، پوری برادری ہے، شادی ہے، ولیمے کرو، دیگ کیا کوئی مر ڳئے تہاݙا؟ ابا۔ خراج کریندے پیو۔ اوئے یار ہݨ وݙے دا آکھیا نہ منوں۔ وݙے جو آکھی ٻیٹھے ہݨ ابا بس آہدے بس شادی بالکل سادگی اچ کرݨی ہے، ہک دیگ مار تے تساں بس ایہو کر ݙیو۔ اے وݙے کیوں کریندے، کریندے کیوں پن شادی؟ ہک دیگ ہݨ۔ بھائی جان، اے کرسیاں کٹ۔ کیوں کٹاں؟ میں نویاں دا کیتے ملا، میں کٹ سٹاں آری نال اونکوں۔ او آری نال نہیں کٹݨا، ایݙوں کھاتے چوں کٹ۔ کرسیاں کٹ۔ بالکل۔ کٹ ݙے۔ کٹیج ڳیا۔ پلیٹاں ہی ساریاں کٹ۔ اے شامیانہ جیڑھا لیندا پیا ہاویں سارا او کٹ۔ اوہی کٹاں؟ کٹ نا یار۔ کٹیج ڳیا۔ جیڑھے او قالین شلین لکھی ٻیٹھی ہے سارے کٹ۔ اے کٹیج ڳیا۔ ٹھیک ہے، کٹیج ڳیا۔ ڈونگے سارے کٹ۔ سارے کٹیج ڳئے۔ اتنا گھر وچ مل ویسے سامان۔ باقی بچا پیا کیا، بچدا کیا پئے پچھوں؟ ݙیکھ ہاں دائیں توں۔ ابا ہک دیگ فائنل کر سئیں۔ ہک دیگ؟ جی جی۔ ابا آہدے بس برادری تاں اونویں ساری رس ڳئی ہے۔ ہاں۔ سارے دے سارے رس ڳئے بھائی جان۔ ہاں، تہاݙے نال انج آن تے ٻیٹھا، پچھوں پوری برادری دا سر چویا ڳئے۔ ماشاءاللہ، بڑا تہاݙا سلوک ہے برادری نال آئے۔ میں پہلے آکھیا کوئی چندری برادری دے وے۔ او، ہاں۔ برادری ساری کجھ نہ آکھی، مریساں چاٹ وے لم نکلی امسیا۔ او، میکوں چاٹ مریسے، انہیں کوں آندے مار منٹ بعد 100 بندہ کٹو، 50 کٹو، ہک دیگ تے آن کھڑا ہے۔ اے جیلے برادری دی او رسی ہے نا، میں تاں اپݨی شادی پوری کیتی ٻیٹھا، میں تاں کارڈ سارے چھپائی ٻیٹھا، سارا نقصان تھوڑا ہے۔ ابا دے بس جیڑھے گھر دے بندے نا، ݙو چار دوست ٻئے سݙیندے پیوں، صرف ہک دیگ دا ارینجمنٹ کرݨا ہے، ہک دیگ لکھ بس۔ توں ہک دیگ نہ لکھوا، انہیں کوں ہوٹل توں کھاݨا کھواویں، اٹھی۔ کیوں؟ اٹھی۔ او یار، ایڈوانس گھن اپݨا۔ اوئے، ایہو جیہا ایڈوانس، دماغ نہ میرا خراب کر، 1.5 گھنٹے توں میرا چیتا پی ڳیا ہیں۔ 3000 بندہ چا تے آیا میں، ہک دیگ تے یار کہاݨی مکائی۔ یار، گھر والے کھواوݨی نا، گھر مکالا مل تے پکاؤ نا۔ چل وے۔ او یار، نکل اتھوں۔ ایڈوانس تاں گھن۔ اوئے، ایڈوانس کوں بھا لا پرے، چھتا تھیویں۔ او میکوں تے لڳدے منحوس آ، گاݙی وچ چوری دی چھکی ودی، خانہ خراب تھیوی۔ او نہ نہ، ہر الزام سارے تے نہ لاؤ بھائی جان، گاݙی چوری دی کائنی۔ اے گاݙی، میں سروس اسٹیشن تے کم کریندا، اے اتھائیں چھک آیا، سروس کرݨی ہے، میں آکھیا چلو پہلے آرڈر لکھ۔ اوئے نکل وے، مطلب میں تیری سروس نہ کر ݙیواں، سروس پمپ دی۔ میں کہا جد کو وݙا آرڈر آ ڳئے منحوس۔ اوئے اساں ہیسے کوئی چندرے ہیسے وے، جا منحوس لڳدے، اساں اے کم ہی نہیں کریندے، بھا لا پرے۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔